الله تعالى شو ابتلاء صندر امتحان صندر نوجوان استراوات مغر يوت انسان اس ابتلاء يد مشكلات اس امتحان اس انا باني قد جوشي ايمان وارح مضبوط ابتلاء شوان ايمان بلسي هذا ساهر قد زاد امتحان تي ابتلاء ايمان انبياء عليه الصلاة والسلام الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أرسله بالحق بشيرًا ونذيرًا بين يدي ساء من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات وأولئك لهم عذاب عظيم اللهم اجعل القرآن عظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا اللهم ارحم حالنا وارحم عيالنا اللهم اشف مرضانا يا شافي الأمراض واستر عيوبنا يا ستار العيوب واغفر ذنوبنا يا غفار الذنوب وارحم حالنا يا
ارحم الراحمين. تمام حمد تعریف شکر و سپاس تمس خالق کائنات سکن یمس نعمت ایمان نعمت اسلام سے سرفراز فرمائی انسان رہنمائی رشد و ہدایت خاطر پن آخری کتاب قرآن مجید نزول فرمو پنس آخری پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندس مبارک ذاتس پہ ہمو نبوت کن تروہن ورین قرآن مجید کن ہمن آیاتن الفاظن کلماتن ہن تفسیر تشریعت امتس بروہ کن پنو افعالو پنو اقوالو سوت پیش فرمو پرت کانسی کلمہ پرن والس خالق کائنات سن دنیا اندر یہ اخ مطالبہ کہ ادخلوا فی السلم کافہ دائرہ اسلام اندر داخل گسیو یہ گسیو پوری پور تہ عبادات عقائد معاملات اخلاقیات یہ گسن تم ان اپنا یم قرآن مجید بنیادی طور پیش فرمائی اور یمس تشریعت امتس پیش فرمو پان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فہم دین کیو ذرائع اندر چھو اخ ذریعہ جمہ یہ خطبہ اچھ ونان جمعہ یہ مسلمان پرت ہفتہ اکس بہترین اجتماع کی صورت اندر جمع گسان جمعہ یہ مسلمان پرت ہفتہ اہتمام سان خالص خطبہ بوزن خاطر جمع گسان امی جمعہ اک مقصد گس آسن کہ مسجد اندر یہ خطبہ بوزت اس انسان پن پور زندگی بوزان چھو اک بڑ بار فائدہ گس میلن کہ یت جمع گسان چھ تت گس سن دل تہ جمع گس یت یتس تعداد اندر مجتمع گسان تت گس سن فکر اخلاقیات تہ مجتمع گسن تیلے چھ بنیادی جمعہ مقصد حدیث مبارکس اندر آمد بیان کر محمد رسول اللہ صحابن فرمو لا تدخلون الجنہ صحابہ تروند جنتس اندر داخل چھن ممکن صحابن حتی تؤمنو جنتس اندر چھ امکان تہد دخول یت تان تھی پخت صاحب ایمان بنو فرمک ولا تؤمنو حتی تحاب مگر یہ تھو یاد اوت تان ہوں نا مکمل مومن تہ بن یت تان تہد دل محبت ست رلت آس ایمان بنیادی سمر چھ لتدخلون الجنة حتى تؤمنوا
ولا تؤمنوا حتى تحابوا تو تانے کیوں نہ پخت مومن تہ بنی تو تانے تہند دلن اندر اک سن الفت محبت امی گو یہ کلم گوس ثے پان ون محبت پید کر یس ایمان اصل سمر سے یمی جمہ اصل سمر یل اس جمع گھان آگو یہ جمع اس سن ابدان فزیکل یہ جمع گھان بیو یہ جمعہ گوس اس متحد بناون سن اخلاقیات سون دین معاشرتی مسائل یہ جمعہ گوس اس جمع کر یہ دون ثن منٹن ہند مقدمہ اگر تھی سمجھ آس آمت تیل سے میون موضوع بحث یا جمعہ اندر کثرت سان سانس معاشرس اندر مساجد یہ واریہ رزقت یتر مسلمان بناوان پانے مینٹین پانے اخراجات پان صرف کران یمی مسجد ہند کنٹرول پان یت مسلمان سندس اتس اندر یہ ون تہ رحمتو مز اخ رحمت یہ اجازت بناو مسجد اور ام پہ کنٹرول تہ پانے کران مینٹین تہ پانے کران مگر ام معاشرن زان سوچمت یہ مسجد کیا ات معاشرس دیوان یمی مسجد ہند بنیادی یہ تعمیر حدیث مبارکس اندر آمت بیان کر محمد رسول اللہ فرق من بنا للہ مسجدا من بنا للہ مسجدا بنا اللہ له بیتا فی الجنہ یمی رب سند رضا خاطر مسجد ہند تعمیر یا ات اندر حصہ نیون رب کر جنت اندر تم سند خاطر اخ جنت تعمیر اخرت اندر مگر قرآن مجید اخ بدل اخ پیغام تعمیر مسجد متعلق دیتمت فرمو اللہ تعالیٰ انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر مسجد آگو پرا حدیث من چھ بنا اس مسجد بناون تعمیر کران نہ قرآن ونمت انما یامر یہ مسجد آباد کران مسجد یہ تعمیر تو آبادی مختلف چیز یہ بنیادی طور سانس معاشرس اندر مسجد مز جمع گھن مسجد گھ بن لیکن مسجد گھ تعمیر تہ انما یامر مساجد اللہ یل اس پن یہ معاشر وچان اور ام پہ جمعہ ہند اجتماع وچان ام پہ تعمیر مقاصد پہ نظر تراوان تو تم پہ نتائج پہ نظر تراوان سون معاشر ونان کہ مسجد تن سان دلن ہکان رلت ونکن کی اللہ تعالیٰ دن یت واریہ معاملات لحاظ سے مسجد یمی معاشر خاطر تفرق اک ذریعہ بنی مساجد ہند اہتمام کرن ول تمن تہ گھ یہ کت واتن یہ مساجد کیا اسلام اندر مسلمان تعمیر کر ونکس دورس اندر کیا سان مسجد ہند کردار اصلاح عقائد اندر سانس معاشرس اندر کیا جوامع ہند کردار
اصلاحی معاشرس اندر ونکن یم سات اس معاملات وچان چھ لوکن چھ ونکن ماضی کھت واریہ پریشانی بالخصوص یہ سون نوجوان طبقہ چھ اتھ چھ واریہ چیلنجز ونکن کہ یعنی اس وچان چھ دلن ہز بے چینی قصب معاشک معاملات فکری پراندگی رسم و رواج بے طرف لادینیت الحاد یہ تمام تم چیلنجز یہ بالخصوص تمن سان نوجوان سون مستقبل یم امت سارے معاملات یہ وچان یہ تباہ و بربادی کو لمان امس اللہ تعالیٰ کر رمق عطا کرمت ایمان گرک ماحول یا بہتر لکن ست وتھن بہن تمہیں چھو دلس اندر یہ چیز موجود کہ مشکلات تل اس میں آسانی پید گھ گھن دلس گھس بنیادی قرار مل تمہ خطر ہسا بہ سا کر اللہ تعالیٰ ست رابطہ پن مضبوط یہ الحاد بہ سا بچاو یہ پن ایمان تو وجود امہ الحاد نش اس پہ فکر ونکن معاشی فکر رسم و رواج اخلاقیات بہ سا تھا پن ایمان پن وقار گرچ عصمت تو عزت محفوظ امس اکی مسجد اتھی عمار یہ ربس ست بنیادی تو رابطہ گھس یہ امام صاحب پہ توکل کر وما یتق اللہ یجعل له مخرجا جمعہ دہ پر اس امام صاحب دبس وما یتق اللہ نوجوان میں خبر سے کم پریشانی سے نبر کن بے حیائی الحاد معاملات مسائل مگر ربس سے درمیان اک زبردست رابطہ سہ تقوا ومن یتق اللہ یجعل له مخرجا سہ مشکلات اندر گھس ربس خوش سفر سہ حضرت اندر اللہ تعالیٰ کڑ چان خطر وات امس لگا دلس قرار ادی بریاس ان اللہ یرزق من یشاء بغیر حساب دن وال ذات پاک حضرت اللہ تعالیٰ ابتلا اندر امتحان اندر نوجوان تراوان مگر یوت انسان ابتلا یت مشکلات امتحان امی بانے گو چھ ایمان واریہ مضبوط ابتلا ایمان ولس اب ساری کھت زیادہ امتحان تھی ابتلا انبیاء علیہ الصلاۃ والسلام یہ ونیا امس کہ حلال کھز حرام چھن برکت حرام جمع گسان مز ات پریشانی مز خرافات بروہ کن گھن یہ کری بے چین اس بے حیائی نبر کن ات مجھ ٹھیک لذت ظاہر باسان مگر یہ درائے چانی زندگی مز سہ داغ یہ سہ پہ مٹھی ہکی ٹھیک ذہن امہ سا گرن ہند معاشرک وقار عزت بچن بچن ہند وقار محفوظ یہ معاملات چھن اسی یوت کی بنیادی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تمن تہ روزی لیکن یوت حالات برو بروٹ پکان تیز مسائل یت معاشرس بڑھان بیان کران حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہ قال جاء ناس من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم میں یہ خطبہ بوزا وار وار تیز خطبہ چھس بہت پران لیکن میں نے الفاظ میں الفاظ وزو
بس امت کتن مشکلات اندر بیٹھ یا کیا حال کن جائے نیرا اتن مسلمان امید تتن مسلمان بنیادی طور از مایوس گو نوجوان چھ مسجد من تم سلان تمس باسان ساروی کھت ملجا ماوا یہ رب سند گھر یہ اتم متنفر کر بیان کران حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ صحابہ نے جماعت آخائے در خدمت محمد رسول اللہ فسألو ہم پت کرو سوال انا نجد فی انفسنا ما یتعاظم احدنا ان یتکلم بہ تم نے میں نوجوان دوست یہ من ہز کیفیت یہ ہے یہ سدا شت وری بروٹ کا یہ جماعت آئے صحابن اس کے امہ پت کرو سوال یا رسول اللہ اچھا پن دلن تو جانن اندر سو کیفیت بسا اوقات لبان دلس اندر تم وسوس کھڑا گسان اچھو خوب گسان اس پڑھ اندر زبان پہ مسل مسائل گسان نا جوانس اور اس جوان پتہ مسجد مز متنفر آس گھومت چانے میانو تقریرو سن یا میانو مناظرو سن یا میانو مقابل آرو سن مسجد چھ مرکز امی خاطر بنو فلانی مولوی صاحبن کیا پر جمعہ دہ مے جمعہ دہ امس مقابل کرن اور انتظامیہ تہ بس اوقات مولوی صاحب اس علاقہ مز مسجد چھ ام زبردست خطبہ اس خلاف پورمت ام پور اڑس گھنٹس تو پچ مکمل گھنٹس خطبہ امس خلاف ذہنیت اچھا بنی اچھا مقابل آ رہی نتیج کیا نیری تک چھ کھان وات اس مجھے نوجوان نسل تہ مسجد مز وسلان انا نجد فی انفسنا ما یتعاظم احدنا ان یتکلم بہ یا رسول اللہ اچھا بسا اوقات دلن اندر سو چیز سو وسوسہ سو پیدا گسان کہ اچھ خوف ونو کت پہ ہز زبان اچھ پن ایمان خطر باسان قال وقت وجدتم صحابو یہ چھوا گسان پنس ایمان خطر چھوا باسان انسان بازر نیران چھ ایمان خطر یلی ونکن نوکری کران مزور کران اتے امس پن ایمان بسان خطرس موبائل تلان ات پن کردار خطرس اندر گرس اندر اسان اتی یم پریشانی وقت وجد تمو قالو نعم احنا یا رسول اللہ مقابل کریو یمن حالات فرما کہ ذالک صریح الایمان تنا چھونی اعتقاد مگر یم وسوسہ دبان اس گسی ایمان اس کون گسو ختم گسو اگر تھی پابندی ات پہ ہو ایمانس پہ یا ایمان علامت بنیادی کہ تہ مز ایمان یہ حدیث مبارک سمجھی جاؤ اتن تر زبردست گہر ہم ونان کہ اچھ مشکل اس کت پہ بچاؤ ایمان اچھ وسوس کھڑا گسان معاشرس اندر مسائل سوسائٹی اندر مسائل یت ایمان یت عزت یت گرن ہند وقار محفوظ فرما فذالک صحیح الایمان یہ ایمان علامت تہ مز ایمان یہ مولوی صاحب گوسا جمعہ دہ امس پرن یہ گوسا ایمان امس بچاون امس پائے کہ نبر کم حالات امس مگر اس سٹی اس بنائم مقابل آرہ ہند مرکز اس رد کس کر اس کس خلاف تقریر کر مگر اس یہ نوجوان طبقہ بروہ کن آسان امس چھ کہیں خیال اختلافات معاشی مسائل معاشرتی مسائل یمن پہ گز گہر نظر آسن اس پیغمبر کریم سندس ممبرس پہ کھسان صلی اللہ یہ جمعہ یہ اجتماع گسان یہ گسان دل تہ جمع گسن یہ گز نوجوان سمجھن کہ میون ایمان محفوظ یمی ممبر سات
میون وقار چھ محفوظ امہ خطبہ سۭتۍ مقابل آرائی سۭتۍ مت کر تو دور یہ نوجوان مسجد نش امس یہ چیز ہے مسجد مز اس اگر یہ اس اتن کڑت وہ کت گھن بازر من گا اڑن من پھیرا فحش مقابل کت پاٹ کر اختلافات معاملات پرنس دورس اندر تہ رود مت اگر ادب سان احترام سان اخ سن کت یت معاشرس اندر بوزن سمجھن یہ بیس اخلاص نیت یہ دین پکن ممبرس پہ کھسن و یہ سا رب سن امانت لوکن واتن تیل روزی مستقی لڑائی زہن یہ پیغمبر کریم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امانت پیغام لوکن واتن اس عقیدت حفاظت کر اس اخلاق حفاظت کر اس عصمتس تو وقارس محفوظ تھائے اگر یہ نیت آس تیل گھن اکس خلاف یہ تقریر تھی تیل کر پریت کھا کوشش کی اس اک گھنٹ خطیب سن اک گھنٹ گو کہ اگر لک ساس یہ اک ساس گھنٹ مولی اک گھنٹ مولی صاحب کی اک ساس گھنٹ یہ بور طویل اک وقت اک زمان اک ساس گھنٹ ام پہ سوچا مے کیا دت من مین کوشش کیا اس ایمان کی حفاظت خاطر ان اخلاقیات کے تحفظ خاطر اگر یہ کت اس مز پید گیا ممبرس پہ کھسن وال ہکو یم معاشرک واریاہ مسائل حل کرت واریاہ مسائل باقی اختلاف روزن یم روزن اور یم اختلاف کرن یت امت اندر مسائل پید کی مشکلات کرن نہ پید اختلاف کرن والن گس پنی اختلاف سمجھن لیول تہ آس پریت کان اختلاف چھ ممبرس پہ کھال دیوان کی پریت کن اختلاف پرچار چھ محرابن پہ گسان ات پن مقام آسان اختلاف اس اختلاف زان ادبی اختلاف سمجھ اور اختلاف دور کر معیار آس تاوان ان کے درمیان اختلاف کرو یہ خام پود نوجوان یمن کیا اختلاف ورنہ یہ تو بنیادی اس گوس ایمان محفوظ روز اس گوس عقید مضبوط گسن ربس سے رابط مضبوط گسن توکل بڑھن امس یہ مسائل ونکن معاشرس علامہ ابن القیم رحمۃ اللہ علیہ دپان قریب قریب اکس ہتس اجتہادی مسائلن رودمت اختلاف عبداللہ بن مسعود یتن قرآن حدیث آتن اختلاف کی مسائل پید جدید مسائل نوجوان سمجھن خاطر تجارت گو ونکن واریاہ پسی تجارت معاملہ شرط شروط آج سٹیٹس اندر ملکس اندر ملک نیبر انسان گھرِ بہت تجارت کران ات مسائل ممکن یمن اندر گھس اختلاف گاڑی چلاو ٹریفکس پن قوانین یم فالو کریں لیکن دینس من ممکن اختلاف یمس انسانس خدیبس عام مسلمانس یہ ایمان آس کہ فإن خیر الحدیث کتاب اللہ فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ بس دین چھو تی بلکہ ام خود پڑھی کہ اس کلمہ پران چھنا شہادت لا الہ لا الہ الا اللہ محمد پریت کا پر
یہے گوس اگر یہ کت بنی نا کہ اسہ سوچ لا الہ الا اللہ یہ گو اکید توحید یت ابن تیمیہ اس ونان دبان اس کہ دین اسا چھ بنیادی دون سوال ہن من تعبد کائنات اس اندر کم سس گلیمی کر کم سس عبادت کر کم اس برو کن جوکک دیم سوال چھ و کیف تعبد یہ عبادت کرک کت پٹ کت پٹ کر بس کی تو جدی اگر ژے سمجھن چھ عبادت کمس کرک سو لا الہ بس ون کت پٹ کرک سو محمد رسول اللہ ابن قیم رحمت اللہ علیہ چلے خان عبداللہ بن مسعود اساس قریب قریب اکس حدس مسائل اندر اجتہادی مسائل جدید مسائل اکس حدس مسائل اندر اختلاف حضرت عمر ابن الخطاب رضی یا سبحان اللہ یا سبحان اللہ تم صحابہ یدن حد اختلاف عمر ابن الخطاب عبداللہ بن مسعود تم کیا گئی تقسیم تمو کیا ترون عقل سند احترام تمن کیا ترون تفرق سم اس سمجھن دبا شخص زورا چیوان در خدمت حضرت عبداللہ بن مسعود ام بچی ابن مسعود ابن مسعود گو مفسر قرآن ود صحابہ اندر یم چید چید صحابہ علم تفسیر اس میں چھ زانن تما منز گو حضرت ابو بکر صدیق عمر ابن الخطاب عثمان ذو النورین علی مرتضی عبداللہ بن عباس عبداللہ بن مسعود اور خواتین منز حضرت عائشہ صدیق یا سبحان اللہ نفر جورا آئے در خدمت حضرت عبداللہ بن مسعود تعارف کرو فرموک اکی شخص سے کمیسیش علم حاصل کرمت کمیسیشی کرمت امیت اکی شخص سے نا فلان صحابی سے شبرمت دئی شخص سے ان دا سے کمیسیش علم حاصل کرمت قرآن پرمت نس عمر ابن الخطاب اسمش یا سبحان اللہ عمر ابن الخطاب است عبداللہ بن مسعود چ اکس حدس اجتہادی مسائل میں عمر ابن الخطاب است اختلاف دبان ام ساتھ زبردست ود بود عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ ام پت ونس کی اقرانیہ عمر ابن الخطاب میں چ استاد روز مت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ فیجہش ابن مسعود بالبقاء حتى يبتل الحساب دموعه دبا اچھے لوگ ودنی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تو چو اشاران بروکن اس کنی پھٹم دی گئی تار یا سبحان حتن مسائل منزبوط تو اس اختلاف مگر دلوک محبت رو نتائج اسرو منبر پر محبت یعنی اس محبت رو یمن اس پران چھ تو بلکس محبت پر گس ام پتہ نہ دس سچا پے بجائز بود نہ جائز بود سچا پے چا کچھ استاد رود مت اگر ایک کس مسس پر اختلاف ہے دس ایسا ہز گو ہتا تراون ہز کنترا ایک کس مسس پر نہ سچا پے میں کیا جی بود کان للاسلام حسنا حسینا نہ شخصات سچا پے عمر بن الخطاب چا کچھ استاد رود مت صحاب اس اسلام کل کوتا اسم شخص احترام بڑیومت پنس علم سوی اکھت مس اختلاف اس کان حسن حسین يدخل الناس فيه ولا يخرجون منه ستا ام سو زمان چینی استاد سو زمان چو سو گزرے امت ام سات فوج در فوج جو مسلمان بنان اسلام اس مز داخل نبر اس نے اخت نیر آز کا جا چھے کئی ممبر اور پیٹھن نبر کھلے نسیات ہے جی ام سات عمر ابن الخطاب یمی دنیا دراؤ
شہید آو کرنا ات کلاسا گو چگاف تمی سات تو تتانیا اس زبردست کل اسے بہ تم سن تذکر کران یمس قرآن مجید پورمت آج کل بھی احترام آخ اکس ممبرس پہ آج کل دستار یوان ممبر سی پہ والنا دبان موچ بالمقابل اکہ دو اس تصریف فرما حضرت عمر ابن الخطاب رضی اللہ عنہ جماعت آخص پان نشیش اور وجو پکان حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ اخت مسئلہ اختلاف اجتہادی اختلاف فرماس کہ دبان یمسات عمر ابن الخطاب پکان وچ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ فرما قنیف ملیء فقہا و علما نکتا ایشا پا یکو شو پکان نس عبداللہ بن مسعود نس تو ایک زینون عبداللہ بن مسعود یا شو علم خزانیت امت اس پس یا سبحان اللہ عبداللہ بن مسعود بایتی دس ہے استاد سن بوت ہم یاد اور عمر ابن الخطاب دیدس ہے یکو علم خزان یہ پیغام کیا ضرور سانین مسجدن میں سانین ممبرن پہ کیا تم مسائل یم نہ سانس نوجوان سن کن زندگی نس شعبہ سے تعلق تھوان بلکہ دہ خود متنفر امی گناہ امس یہ کران اگر اک شخص راہ ہدایت پہ لگ چان خطب سم سے زندگی بدلے امس نفر سن سس ام سن نسل بدلے ام سن پیغام وات تمیک اجر ممبرس پہ قسر مان مگر اگر کھانا ڈول اگر کسی ممبرس پہ وت راو رو متنثر کورتن ام سن سی یہ متنثر گا تہ زبان ست وچ دین یہ جمعہ ساری کھت بوڑ بار اجتماع مسلمان شعائر اللہ اللہ تعالیٰ سنجھو شعیر و اندر اہم شعائر و اندر اہم شعیر ہم امتن کیز کر یہ اہم اجتماع زائی یہ شو عبادت اجتماع یہ اجتماع اچون اچپنن احکام فقہن ہز کتاب کھولو احادیثن ہز کتاب پڑھو اور ام پت وچھو ہت بج احادیث جمعس متعلق امیک اہتمام کت پوچھ کر اچن کت پوچھ خطب نماز ذکر مگر یہ اجتماع گوس اسی اجتماعیت پید کر یہ ہدف یہ مقصد کیا رو جمہوریت امتس ساری مسائل چھن اس اتھس مز کی لیکن اگر یہ امت پن جمعہ ٹھیک کرے خطبہ جمعہ صحیح گس یہ تصور امت آس یہ اصلاحی عقائد آسن اصلاحی معاشر آس اصلاحی اخلاق آس یہ باس سانس مسلمان بس ام سو ات مسجد مز جمعہ دہ آسان مے ایمانس قوت پید گا مے بازر غم مشکل دور گھان مے باسان بہ ہا پن عزت وقار محفوظ تھوت تیل عبادت لیکن ملتس اندر عظیم عبادتن تہ ونکن عادت تصویر پیش کرمت اس کے علاوہ کچھ نہیں اگر اس یہ روزن بہرحال وقت تہ گو کہ بہت زیادہ تبصر تہ ات پہ یسان مے بہ بنیادی ٹیچر اس میں کت واتن یہ انتظامی الحمدللہ یہ اخ تاریخی مسجد یہ ادراک انشاءاللہ اگر یہ آواز باقین جائن تہ وات اس ہکا واریہ پن مسائل سدھرت خالی جمعہ ست مسجد آباد کرنے ستعمیر مسجد حدیث بنا للہ مسجد
قرآن چھو ونہ انما یامر مساجد آباد مسجد کر اگو بناون تمہیں پتہ آباد کر یہ تصور کریو گھر گھر پود محل محل یہ آسان ونکن وار یم یم علاق نبری ماسان یہ پیغام پہنچا اسما یہ مسجد تہ ضائع کرمت امی پیغام تہ ضائع کرمت اسما دوران مسجد تل تہ لوک یل ونکن دوران یل دپن مولی زتہ مکلین و خود پری کدین کتھا باتھا پتہ سر نماز دہی وری ماں آسن پتہ تم نماز تہ کی ذمہ دار کس روز اگر اس ونکن بوڑ اجتماع وچان یوت بوڑ علاقس اندر مسجد اندر مساجدن اندر اگر یمے حالات پنچہ وری کس اس من مسجد مس یہ ماں روزن مینار کھڑا بس دیوار کھڑا کت پر ممکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ ہے بھائی اس اللہ تعالیٰ سن گھر بناو جنتس من بنائی روب گھر کت پر ممکن آتا اس مقصد ہے اللہ تعالیٰ ونا انما یامر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر مسجدن چھو تمہیں آباد کران ہی آئی کریم سید ترجم بوجھو مسجدن چھو تعمیر نہ آباد تمہیں لوگ کران یمن بنیادی ربس پٹ آخرت کس دوست پٹ ایمان چھو ایک خطرناک بات اس ترجمے کی تہ میں جاؤ مسجد آباد کرن اچھ تعلق اللہ تعالیٰ پنس ایمان سے جڑ گت یا سبحان مسجد آباد کرن امک تعلق چھ اللہ تعالیٰ آخرت کس دوہس پہ ایمان ترب تو جڑ گت خطرناک مسئلہ امت خطر چون اللہ تعالیٰ پہ ایمان قیامت کس دوہس پہ ایمان امیش خاص علامت آسف مسجد آباد تھی دنیا میں تعمیر لحاظ تہ آبادی لحاظ اللہ تعالیٰ سے منگا پردگار اس کر فہم قرآن عطا فہم سنت عطا فاتبروا یا اولی الالباب اللہ